السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم مطر ما شاء الله سعودي عربية በጣም ደስ ይላል። ዝናብ የጣለ ነው። ከረመዳኑም ጋር በጣም ያምራል። እንግዲህ አዳሩና ድሮ ውሎበታል። ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين إله الأولين والآخرين، والصلاة والسلام على صفوة خلقه وخاتم أنبيائه ورسله محمد وعلى آله وأصحابه الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد. لا إله إلا الله، لا إله إلا الله، له الملك وحده ولا شريك له. لا إله إلا الله، ولا إله إلا الله، وله الملك وحده ولا شريك له. بسم الله لجمر من قده مسكانا يقبوا لله لواحد، أي ولدي ولد أحدون أحده. الصلاة والسلام على محمد، صلاة سلام ورد إلى يوم الأبد، وآله وأصحابه والتابعين وحده ولا شريك له. السلام عليكم يا أحباب الكرام، أبدأ لبركة باسم رب الأنام. الله بفقاده ستن دين الإسلام، الحمد لله بل في ليل والأيام. يا قنانين قيتا بهمام بسلام، بنبياتي الله صلاتنا سلام يورد باجونا إلى يوم القيامة، وطن تحت الظلام قال النسياقه وحده ولا شريك له. لك الحمد ربي يدرسي قلتا، بارشو بالبيت بالله إرداتا. الحمد لله يا بجل انقيتا، ودق والنار قلني قالت كريتا. لك ولا تفبات اللبين قديتا، ተነሳው ልራመድ ካቆምኩበት ቦታ የመዲናው ለህዋል የሙእሚኖች ሁኔታ ዘርዝሬ መቁጠሩን ባይኖረኝም ችሎታ፣ ላኪን እንደ ሁኔታው ላስታውሳቸው ወህደው ላ ሸሪከ ለሁ። ወደሚሄድበት ቦታ ሳልሻገር የነበረውን አህዋል እንዴት እንደነበር ያኔ ሲፈነጥቅ የእስላሙ ጀንበር፣ የመዲናውን አህዋል የዳዋውን ነገር፣ ሙሃጅሮችና የአንሷሮች መጣመር፣ የቁርአን ብሔረሰብ ሆነው የመፈጠር፣ የረሕማኑን መልእክት ድንበር ለማሻገር ታሕተ ظል ኢስላም ሆነው መተባበር የአላህ ፓርቲ ነበር መሰረታቸው ወሕደሁ ላ ሸሪከ ለሁ። لا إله إلا الله بجانا السبب، دستور من الله قرآن ينقبو እንዲህ መዋደዱን የመቀራረቡን ወንድም ለወንድሙ የመተሳሰቡን በእስላም ስነ ምግባር ተላብሶ የተዋቡ ላኢላሃ ኢላላህ ነበረ ሰበቡ። የቀደምት ሙእሚኖች ሰሩት በአግባቡ አሕመድ ሙሀበቡ አሰልጠኗቸው ወሕደሁ ላ ሸሪከ ለሁ።